حلال منجد ممتاتو የማይቀረውን ሪዝቅ በሐራም ለማግኘት መኳተን ወንጀልን እንጂ ሌላን አያተርፍ። አላህ Subhanahu Wa Ta'ala እኛ ከመወለዳችን በፊት አስቀድሞ የእያንዳንዳችንን ሪዝቅ ስፋትና ጥበት ጽፏል። በሐላል መንገድ መምጣቱ የማይቀረውን ሪዝቅ በሐራም ለማግኘት መኳተን ወንጀልን እንጂ ሌላን አያተርፍ። ለዚህ ነው ከመልእክተኛችን አለይሂ ሰላቱ ወሰላም ከተለያዩ ሰሃቦች እንደተላለፈልን اعلموا أنه لن تموت نفس حتى تستكمل رزقها وأجلها إلى أو قال إن روح القدس قد نفث في روعي أن النفس لن تموت حتى تستكمل رزقها وأجلها. جبريل عليه السلام لني وحي أوردو لنيال نقروني اللالو ማንኛውም ነፍስ አላህ Subhanahu Wa Ta'ala የወሰነላትን ሪዝቅ እና የጊዜ ገደብ ሳታሟላ በፊት እንደማትሞት ወይም ወደ አኺራ እንደማትሄድ ነግሮኛል አለ። በመቀጠል ምናሉ ፈተቁላህ ወአጅሚሉ ፊ الطلب አላህን ፍሩና የሪዝቅ ወይም የሲሳይ አፈላለጋቸውን አስተካክሉ አሳምሯል። ولا يحملن أحدكم استبطاء الرزق على أن يطلبه بمعاصي الله فإنما عند الله لا ينال إلا بطاعته أو كما قال. عندك رزق قوي بين بلو ما سبو كحلال وجه بحرام اندي فلقوا اندا يادر قوال لمن الله زندي الله السن بمتازز انجي يسن تزاز بمتاسي ميقاني يدل لمن